سلام شمی جانم من بیمیرم بالا بیستر شمی حال اول خوبه میزان اسین خوش گذره شمیره ام برنامه گیله ام گرد اتو باید شمیره تماشا کنین کیف کرا کنین بیچی برنامه ایزه فان بقول دوربیندار فانه آقا ای سفر خواهم ایچی شمیره بگویم یعنی ایت خاطره خیلی خوبه ایسا حقیقت من شمیره بگویم خب بیدین شما هر کدام شمیره یه خاطراتی بداشتینه منطقه شما رو جاکته رشه امان به تناسب همه شغل همه خاطرات همه کله درونجه نه بگیر 60 سال پیششه آقا سابق امان که روستا درونجه ایسابیم باید تابستانه بیشیم مثلا بجار کار که تومانه بوسته بعد دیگه بچیم پاوریز باغ اون ایت کار دیگر بی این سال دوازدهم کار اون موقع امان ایت منزیر گفتیمه یا نوغاندار گفتنه یا آدم گفتنه اون با همراه بوسته بی اکثر آدمانه که کشاورزی کردین این ورشن همراه بو که شکم پلا هوی فوق خوراک کده هشن در کار کده اونم این فردشتی منتا این نام بو شابان ان کر بو گوشان کلن نشته بسه ابجی آجان کای سوون پاوریز باغ کره باغلا چنه کره پاوریز چنه کار کدینه اما با غینهار چنه رو بوردیمه من با کره شابان غرابو غینهار وسنیم بوریم پاوریز باغو شنه ره آقا کره شابان تمام پلا ملای همه دستمال جه را دکه مرا بوشو مرا بگو مام رسول اونم ما گفتیم این چیسه اونگی نشته واسه اون فقط مرا دوغاد که چاکل بوشه ایت دلفا آب وسنه تو می دنبالا بیه بودم خیلی خو اون که نشته واسه اون پیش دیگه بوشو خو اکلا کشته بوشو آقا من را دیگه بوشم چاکل که داخل مرا حتی دلفا آب وسنم ها ایور می سر فاکشی مرا دکفتم با کلا عن آب جوری هنچه آقا با کلا بخوردم با اون زیر اون چا گلی چا بوده بکفتم که اویه آقا اسه من فریاد کنم دخانم شابانم که گوش کره و نیش دابا شابان خود رای بیفتی کرشو فکر کنم خود دنبالا کره آیمه آقا اون بوشو ما های اوی بسام اصلا انچا درون لنگی داره گزگاه داره کاموش داره خدچه داره هایتا بچی درشتی من می دوتا پا بنام ان طرف اون طرف چا اصلا های اسم اشنا فاندرم ام ماشاءالله گزگاه بیسام برا فاندر خدای من چی بگم اصلا یخ کرا کنم هیچ کس به داد من نرسه هر چی فریاد واولا بگم بیدم نه هیچ خبری نی دوسو دو بالاخره گیله بگیفتم با هم بوجر گیل دکلاغاس ایبر دگفتم چا درون دوتا پا ان طرف اون طرف بداشتم تا کی باید اصلا آقا جانشان باین کی باین اوشان منتظرن که تو غینهارشونه آب بوری بره آقا هیچی ویه بس ایوار بیدم ان اوجور سر صدا بیرون با مو هم کرشابانه ان سر صدا بجور با مو مام رسول تو کایسی شو اصلا مو گویم اما چا درون درم اونه حالی نیگه ایوار بیدم از ان چا جور ایچی بخورد می سرطانه بخورد بیدم پلگا بو تو نگو اون موقع چه همه یخچالم بوده ان کرشابان از باغ ایت هندوانه وسده باورده جواد درون تابده که خواهی تابده چه درون اون با جواد که حتی تابده چه درون اون درون سامده بخورد مصر بطرکه سویا فووز ان جواد وسط اون پرتغالدار جده بست که اون اوی بمانه اون جواد درون جا هندوانه بمانه با زور آجان شما اون وسط برام بخوره آقا ما اون جواد بگیفتم که بایم بجور تا بگیفتم جواد پارا بود اون فرستی ورده دگفتم درون آوری خدای هر چی فریاد کنه واسه شبان که نیستم دیگه هوی شبان خوره اصلا نشینه ساعت 2 بعد ظهر و ساعت 8 من گفتم چه 2 بعد ظهر بیدم آجانشان با من ابجیشان با من اصلا اشین خوین داره لشنه تشنه اشنه میره گردد ان کایسه آقا با ما دو بگم شبان اما رسول کارو داره بگم من نه من با موی آب وسنه بایه آقا هیچی وشال متوجه نبودن بگم شما هندوانه امیره باره بیدن مگه با مو هندوانه که بسنه باره اصلا مو درون نیستم آقا با ما فرسته که فاکشان جواد فاکشا اون جواد برسوسه بوده خالی جواد فاکشی بده او هندوانه برسوسیه دیگه بده به خیال خودش آقا هیچی ای ایت سیردی بنا یا نردبان بنا بای چا درون که اون هندوانه وزنه بره آقا انتا سیردی بنا من بودم دگفتم سیردی و چکوس هم با من بجور آقا من تا و چکوسم آقا جانشم اصلا اون کری کجا نشته ان شبان بگو او ان رسول ایسی ان چا درون دو هندوانه همه بخورده هندوانه دیگه هندوانه کاری نبره آقا من بودم دگفتم اشان من بیگیفتد دیبره بیگیفتد من که 4-5 ساعت ان چا درون من بدبخت دوم حالی نشتمه ایوار مرا بیگیفتد
اصلا بیا بیدین آقاجان چی تنبیه کنه آقاجان تنبیه اتو نبگه ایچه بار گزنه چه دوگو دیتی شلوار دونو گاسه بینیش ها گزنه سر بینیش آقا اون گزنه هنوز من یاد ایو ایچه کلوار گزنه خدا هیچ کافر قسمت نگونه که اون گزنه دونینجا بینیشینو خدا چه ولی که بگویی چهار خوش کن اینجا خاطر و حقیقت من شما رو بگویم جان رو بمیرم حال شما خوبه خوبی بالا میسته قربان شما برم آقا بالا میسته نشتی نکرم مرا فندیرین ان آقای فندیرین ان دلاک حمام یا صاحب حمام اصلا دیمون نه بعد خود معلومات کنه شما را بردم ایت پدر بابای حمام تمام آدمانی که مثل سالان همشون یاده ان حمامان درونجه امان امیم دلاک ایسا و چطور امیم پشت ساون کسه چطور درجه کسه ایت لا فقوده گفتی شما پشت چرکه ان خاطرات همون نه از اون بدیم لونگنانی لونگن شما خاطره ایستن کمارا بپختینه ازاره دیشیم عربی بیدین از 37 بگیر حتی بوشو عشانم که بیدین هر کسی ایدینه عشان فرش شکافه نفدینه هر کس خود رخت لباس دگوده اویه انا تودین خود دزوجه انا مرجن حمام یادش بخیر یاد الله حمام یادش بخیر حجازی حمام یادش بخیر عشان نفدینه عشان من دیدم مثل که حتی بوشام 50 سال پیش آقا ببیشم اصل جا آیا دور بفرمایید آیا چیز بیدنم سرویس بهداشتی آقا بیا سرویس بهداشتی تنبیر خونه بیا به بیدین گب کزینی دخونه خونه بیدین از بجور بیدین معماریه بیدین 200 سال 300 سال پیش همه معماری بود هنوز اینه ان حمام قدیمی بود خزینه کو خزینه آیا بود که الان تبدیل به جای بسیار صابون زنی اوی صابون زنی جوانان ایده بسیار از اون استفاده کنن آیا بیا آیا خزینه بود اره دور نشتنه الان دور نشتنه آیا خوشنه جوانه الان جوانه هم گوه الان نیدیم اون ننسیمه عشان بیدین عشان هر کدام ایت نمره وقتی که خوشن جانا شستنه آیا همین خوشن آوا کشنه نه آیا همین آوا کشنه عشان همون نمره خب آره دی بیدینم چیه آیا آخر پسر همین آپسید کیسه کشن دکان از موضوع شما سر مشرف بودید های بس دور شونه های بس میره کپوزن دلاکان از روی آب وسط نه جای کیسه کشیه اوه کیسه کشیه اما 4-5 تا کیسه که های نشتی میده بابا دراز کش کدیمی حالا دی مرا نخال من دراز کشم خیمه بینیشینم اتو سمت کشید هر کدام این جای مخصوص بین هر کدام خط سفید برای هر کدام ساون کسی درون یا کاک گرفتن با فکودنه کلا فکود سر آخر بوده زمانی که کشیدی بعد دیده دیف صابون هم زهید بیدیم بالا میسه خدا وکیلی کیف بگودید شماره اجو جان شما را آورم قدیمی نداریم شماره تدایی خاطرات به بو حس بکودم امروز من Artık دوستم بوده گالش دیم. آن گفت گالش ترکیه. ترکیه آره. آن گالش کاری نکته‌ایه. آن گفت شادامپور.
شادامپور آره آن یه خود راحت‌تر روان‌تر آنم کالش کار مدیر کفشی گالوش پدر بابایی نری آقا اون دی سابق پدر بود بابایی که همین دیمیندی اونی میان تبدیم نه. کفشم هر سه کفشون داغا نه به همین شاتو بزرگتر رو میان کفشون میان بنام بدون راه کردی اوه الان مرا خاطر با اون تو چی هویه ایتی اجر گالش داشتیم اجر بود شل بود نه متا بزرگتر شماره 44 45 احسن تو ایت دوبندی داشت دوبنده دوگوش اربابان دوگودی تو که نه بابا ارباب الان دیگه بعضی اون رایشان اون پولداران اربابان که خدا اون دوگودی ارباب دی غلاغان بوش الان دنم اون اون موقع اوشان دوگودنه بله انا دوگو خوشه کفش کثیفه نوخه احسن بعد وقتی که اسفالت خیلی کم بود میمانی پیمانی گشنه بالا چون زیاد شم آفرین بالا شم برای یک شب زیادشن آقای منی اون بعد میان کفش گله بود میذارم اصلا نه بعد انا کندنه از اون دوبندی انا اوی کوری کنجه نه اون دوبنده دوگودنه چنه تلار بالا خانه بزرگتر بگید آتری شماره بزرگتر بگید دیپا اون داخل خوشه الان نگاه الان سسان بعد آقا دنی چی بگونه آقا دنی چی بویه بره سابق که خستنه باید الان بیده همه دوران مثلا حساب بگون 40-50 سال پیش 60 سال 70 سال پیش امان خستیم بایم گالش بگیریم اول خانج امر که نخشتین امان خودشان ایت رسبان وزیدن همین پای رسبان زنه رسبان مره زنه مثلا بعد اتو تشکه زنه گفتنه 2 شماره 3 شماره مثلا پیلتر رسبان عود درازتر گفتنه که مثلا انا امان تا چند سال بعد از اون دو کنیمه مثلا 7 سالگی همین بگیریم برای بعدی برای پیله برای سومیزی ادو دو کنه آفرین هاشون قانون اتو بچه دمار یاده اجازه اون کار کن اینجا گالش 15 نفر دو دنه اون گالش ده این de para busa para busa ona ças zene de پیnik زدی پیnik pinik zene ucu doktor tu همین آقا بسلزی ما کلوش دوگودی منی میانه که بعد می برای دیگرم دوگودی هری کلوش دوگودی بعد می پای بیرون نزنه انا بی الان چیکاره به انگالش که نه پاره بزرگ بو بزرگ فهمیدنی اونی تا ای کلوش دوگودی نه سر چنا دوگودی که انی پا اندازه بو با اویتی یا مثلا اگر خاصه اونی پیله برار دوگونه کلوش یه مقداری وساده اون که برای که جو بو اون دوگودی کما گودی مرا فراموشن هم اصلا خیلی الان نه بده آقا بلا سر نشته نگر بلا اتو باقی شمیرو پندری ده چی گیلانگرد خوبی است واقعا گیلانگرد بوده من تمام آن دول دنیا همه گردم همه جا گردم فرسم گیلان اید مخ بقام ده همه یان روسانه بگردسم الان با هم ایه آقا اصلا همه فرهنگیان منم فرهنگیم برای منم دنی ده نه منم فرهنگیم هشتم من سنم متأمل اداره دیگری سام اصلا که بیدام بیاد می کلاس یک تکفم مثلا سال 42 سال 41 اون موقع ما کلاس یک بودم نزدیک به 4 سال ما کلاس یک جاندگی مرا بگاندم بابا همیشه مرا گفت تو که هیچی بیرون نیاری دارم بخواین همه میداد بحوق نه ام دریا آب مرکب بوخا پس دار لیف بخواه دفتر بوخا تو که هیچی بیرون نیاری الان گویم بابا زنده بوسته بده بی خوخ نوو که چه که سخنرانی کنه این خیلی جالب بود آقا ما کلاس یک بودم خاخوری دشونم بلاغر دی معلم میشونم ماسل بوسته نیدی ما کلاس یک ره درس که نخوندمه من از مرسه مدیر صاحب ده بیرون که بزنه بوشه تی اولیا باره بوشم میماره بگفتم که ابجی بگفتم منم ام مدیر امجان چکار داره بگفتم کان امجان نری بودم ان امجان اولیا من چکار داره بو اون چکار داره بودم مننم بود درس نخونده تی امجان چکار داره بودم من چی دانم شاید خواهی مثلا تغذیه فدغانه شاید کار دارن چیست بو آخه اون چرا نگوتی امان بایم بودم حقیقت شما را نگو بگوتی اولیا بابایه بو آخه چه بگونی بو همشم امجان دنبال امجان بگم میده ایه بوشم بالاخره بگو خاله بوشم بگو اون که این مرا دعوا فوا داره اون نه بالاخره بوشم امجان بودم امجان پس مدرسه تر بخواسته بودم مرا چرا بخواسته ری خودشم زگ نشتی بودم مرا چرا بخواسته بودم من چی دارم تو بایه بود تی پیرسی تی مارسی من بایم بگو نده بالاخره بودم امجان بیت زحمت بکش بی بگو نه من نه بالاخره منت مرا بگفتم شاید مثلا تغذیه غیر فضا اون موقع مصفده نه اصلا پاسا خورد و خوراک فده نه بالاخره امجان جاندخی مرا بساتم بردم مدرسه امجان با مو یه بینیش های بینیش اون مدیر مدرسه بگو آقا حق دوست
من بگم باید نگفتم اولیای تو رو بیا بودم خب آوردم که اولیا الان نزدیک یک ساعت اینجا نشسته بودم اولیا که اینکه عمه توی بودم خب عمه اولیا رو آوردم تو مگه نگفتی اولیا بودم اولیا ما پدر مادر میگیم ری بودم خب بگو دیواره بگو پدر مادر میگیم دیگه من چی میدونم آخر تو اولیا مثلا پدر مادر میگیم من یه عمه دارم اسمش عمه اولیا اینو برداشتم آوردم این کلبار مرا بپخت امجانم قار بخود بزا بوشو خاطرات میره بوانند که اولیا پس پدر مادر گویده دیان حتی بوانست تا مرا یاد بمو عشان مرا به سرگرمم اصلا شما را نیدنم حقیقت بگویم عشان مرا گرمی گفت زنم دیان حتی بوانست تا مرا از مرسه تابداد بیرون بگو با اولیای تو بگوی کتاب تو رو میخ بزنه من کتابم همیشه می کتابان همه پاره و همه برگانم باد برده می کتابان همون نیست بو بوشم آقا جان بگفتم دیدنیست من اولیا آقا جان گویده آقا هیچی بودن کتابان میخ بزنه آقا جانم جانم تو هم کتاب کلاسی یکه حتی چک نویس پاک نویس داد وزات کتاب حتی بنا سرویسر ام بلندی بوشو از پشت بام میخو 4 بار میخو 4 بار باید کتاب نل سر بینی نل دنی گچوه نل زده بینیش ایت چکوش بسات باید انا میخوبی بگود بیا پسر این کتاب ده بعد هیچ وقت کنده نتنه دی بالاخره اون فردایی بسات میشیم مدرسه بگو روحانی داریم کتاباتون رو باز کنیم بگو کتابمون باز نمیشه آقا کتاب تو باز نمیشه چرا باز نمیشه تو نگه آقا جان جناب ناظم دور کتاب همه بزاو کلا کتاب همه میخوبی بگو دو اصلا بازن هنوز همه پشت بام جلون کتاب نه یادش بخیر انا به آخر برنامه بلام خدا بگو شما را خوش بام جان رو من بمیرم خدا حافظ